باور کنید برای سخنرانی نیومده بودم، اومده بودم تو جلسه شرکت کنم، گفتن پاشو، الان یهو مثل اینکه باید اینا حرف بزنیم. اجازه وئرین، عیبی یوخ، ایکی دنه شهریاردان تورکو دئیه‌رم، ولی ده بورادا وزیر، وکیل وار، اولماز کی، فقط تورکو دانیشاق. ای، حیدر بابا، ایگید امک ایتیرمز. عؤمور کئچر، افسوس بره بیتیرمز. نامرد اولان عؤمرو باشا یئتیرمز. بیز ده والله اونوتماریق سیزلری. اونوتماریق. به هر حال خدمتینیزده‌ییک. ای حیدر بابا، مرد ایگیدلر دوغگونان. نامردلرین بورونلارین اووگونان. سن گدیکده قوردلاری توت بوغگونان. قوی قوزولار آیین شایین اوتلاسین. قویونلارین قویروقلارین قاتلاسین. خب، اشکال نداره. دو تا شعر ترکی خوندن که مشکلی ایجاد نمی‌کنه.